کجام بہتاورے درپشیت نصیبا، تئی صورت چو روکیں ماہکانا۔ ظفر دردانگا چہ دور باں ما، ظفر دردانگا چہ دور باں ما، نیتکا ہچ منی وہم و گمانا۔ بلوچی زبان ءِ رژنا پگریں شاعر و جہدکار ظفر اکبر سن 979 ءَ ماں گنجیں گومازی ءَ واجہ اکبر علی ءِ گسا ودیگ بیت۔ وتی بنداتی وانگ ءَ داں ہشت ءَ ماں گومازی ہائی اسکول ءَ دربارت، 12 و 14 ءَ چہ عطا شاد ڈگری کالج کیچ ءَ دربارت۔ ماں لبزانک ءِ پڑ ءَ 999 ءَ وتی شاعری ءَ بندات کنت۔ الماس آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ سن 2006 ءَ چہ گومازی لبزانکی کاروان ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیتگ۔ بلوچی زبان ءِ مزن نامیں آشوبی شاعر واجہ بشیر بیدار ظفر اکبر ءِ شئیری ازم ءِ سرا تران کنان ءَ گوشی، ظفر ءِ غزلانی مستریں صفت آہانی واناکی و لبزانی رد و بند و آہانی راستیں کارمرز کنگ انت۔ ظفر ءِ شاعری ءِ اثرمند کنوکیں مستریں چیز آئی ءِ بلوچی ءِ تب و رنگ انت۔ آ چہ وتی عہدی شاعری ءَ دست ءَ نہ کشیت و نوکیں راہ و رہبنداں لگتمال نہ کنت۔ چو چندے ورنایانی وڑا آ اردو زدگ نہ انت۔ آئی ءِ شئیری تب و رنگ و دروشم، رہبند، راہ چہ بلوچی شاعری ءِ مئیل و رہبنداں جتا و گستا نہ انت۔ ظفر ءِ ہمے چیز آئی ءَ ماں بلوچی شاعری ءَ زندگ و نمیران کنت۔